جو ساکوں سنبھلݨ دا موقع ݙیویں ہا، پچھے موقع ہا دھوکا ݙیویں ہا۔ ساکوں سنبھلݨ دا موقع ݙیویں ہا، پچھے موقع ہا دھوکا ݙیویں ہا۔ یار توں کوئی غریب تھی پوندا، ݙکھ ݙتا ہئی تاں چوکھا ݙیویں ہا۔ اور میں تے گزرے، نواز تابش، میں تے گزرے میݙا تجربہ ہے، میں تے گزرے میݙا تجربہ ہے، کیویں کیویں کتھاں کڈھیندا ہے۔ تہوں رکیندا میں تیکوں ایندے توں، عشق تھیوے تاں ہاں کڈھیندا ہے۔ اور ٻئے ݙو شعر نہ وی کریسو تاں میں سݨوا کے ویساں۔ جو مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے۔ مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے، اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ ساگر سئیں، پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙو پڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ سئیں، مک پئے ہیں نہ تاں یار وݙے زور دے ہاسے، اساں لوک اداکار وݙے زور دے ہاسے۔ پیٹھا ہے ساکوں ہجر تے غربت دے ݙو پڑیں، سوہݨے تاں تیݙی کار وݙے زور دے ہاسے۔ اور یار کہیں دی ہے بد دعا میکوں، یار کہیں دی ہے بد دعا میکوں، میکوں تیں توں نکھڑݨا پو ڳیا ہے۔ پتے کیکوں میں راہ تے چھوڑیا ہا، تیݙے رستے تے کھڑݨا پو ڳیا ہے۔ پتے کیکوں میں راہ تے چھوڑیا ہا، تیݙے رستے تے کھڑݨا پو ڳیا۔ اور ایندا مطلب ہے صرف مطلب ہا، ایندا مطلب ہے پیار ہا کائنا۔ ایندا مطلب ہے صرف مطلب ہا، ایندا مطلب ہے پیار ہا کائنا۔ ایندا مطلب ہے یار ہا جیڑھا، ایندا مطلب ہے یار ہا کائنا۔ اور ہر تعلق کوں چھاݨ ݙٹھے سے عبدالقیوم، ہر تعلق کوں چھاݨ ݙٹھے سے، ہر تعلق پروݨ وانگوں ہے۔ پیار اندروں کنے کپیندا ہے، پیار پاݨی دی روݨ وانگوں ہے۔ تاڑیاں ماریاں کرنے وت وی سارے تھکے ٻیٹھے۔ واہ، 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 واہ۔ ہک نظم، توں تاں آہدیں کجھ نہیں تھیندا۔ توں تاں آہدیں کجھ نہیں تھیندا، توں تاں آہدیں کجھ نہیں تھیا، سچ ہے تیکوں کجھ نہیں تھیندا، سچ ہے تیکوں کجھ نہیں تھیا۔ سچ ہے تیکوں کجھ نہیں تھیندا، سچ ہے تیکوں کجھ نہیں تھیا۔ میݙی حالت ݙیکھ ہاں پاڳل، 2 ٹکے دے بندے میکوں تیݙے ناں دے میہݨے ݙیندے۔ دانش پیسے ݙیوݨ والا پئے۔ اے گھنݨ والا پیسے ݙیوݨ والا پئے۔ اچھا، دانش واسطے تاڑیاں مارو چا۔ سئیں، سٹیج تے جیڑھا آندے او گھنݨے پوندا۔ نواز تابش، دل تاں آہدے ٻݙݨ کیتے تیݙیاں اکھیں ہوون۔ دل تاں آہدے ٻݙݨ کیتے تیݙیاں اکھیں ہوون۔ دل تاں آہدے ترݨ کیتے تیݙیاں ٻاہیں ہوون۔ ساگریں جیکر ساݙی آخری خواہش پچھی ویسی، اساں آکھسوں مرݨ کیتے تیݙیاں ٻاہیں ہوون۔ اور تیݙے کیتے، تیݙے کیتے سب کجھ ہریا ونڄ سڳدا ہا۔ تیݙے کیتے دنیا جیتی ونڄ سڳدی ہئی۔ تیݙے کیتے ہنجوں پیوݨ کیڑھا کم ہا، تیݙے کیتے زہر وی پیتی ونڄ سڳدی ہئی۔ ہاں، ہک نظم۔ سئیں، میں نوکر۔ ہاں، سئیں ہوراں دی فرمائش تاں پوری کرݨی ہے۔ سئیں تاں پہلے سئیں، ایویں نہ سی۔ جو چلو وت ایں کریندے ہیں جو ونڈݨے ہی۔